Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Alors aujourd'hui, je vais vous parler des maladies nutritionnelles ou les carences alimentaires. Donc déjà, je vais vous une autre vidéo, mais j'ai constaté que je vous ai pas donné assez d'informations et d'autres manuels qui connaissent d'autres maladies qu'on n'a pas traitées. Donc في هذا le cours بغيت نعطيكم les détails كاملين ونشرح لكم toutes les maladies اللي تقدروا تلقاوهم في les contrôles ou في les différents manuels. Alors tout d'abord, غادي نبداو بالrachitisme. Donc déjà درت لكم على الrachitisme ولا الكساح. Donc on va voir les symptômes, les causes et comment éviter. يعني الأعراض والأسباب et كيفاش نقدروا نحميو راسنا من هاد لا مالادي. دونك لي سيمبتوم كيكون عندنا دي جامب اركي. دونك هذه هي هادو هما لي سيمبتوم اللي كيكونوا منتشرين، c'est-à-dire واحد لي جامب اللي كيكونوا مقوسين. سي بون. Donc les causes de cette maladie, un manque de calcium, donc carence en vitamine D nécessaire à la fixation du calcium sur les os. Donc كيكون عندنا واحد النقص في الكالسيوم، bien sûr الكالسيوم اللي كنلقاو في مشتقات الحليب بكثرة، ou une carence يعني نقص en vitamine D. Donc كلكم عارفين بلي لا فيتامين دي عندها واحد رول تري امبورطون في لا فيكساسيون دو كالسيوم، يعني في لو فينومين دو كالسيفيكاسيون. دونك الا ما كانتش عندنا لا فيتامين دي الكالسيوم ما كيتفيكساش لينا في لي زوس، انسي غتكون عندنا واحد لا كارونس اليمونتير اون كالسيوم. واخا كنكونوا كناخذوا الكالسيوم بكميه مهمه وما كناخذوش لا فيتامين دي، ما كنستافدوش من هذاك الكالسيوم. Et une exposition insuffisante au soleil qui transforme les provitamines D en vitamine D. Donc ملي كنتعرضوا لاشعه الشمس كناخذوا واحد لي بروفيتامين دي اللي هما اللي كيعاونونا باش لا فيكساسيون دو فيتامين دي. دونك لا فيتامين دي كتخاد من بعد الاغذيه، اي لا بروفيتامين دي كناخذوها من اشعه الشمس، يعني هي اللي كتعاوننا باش نفيكسيو لا فيتامين دي واللي كتعاوننا بيان سور بور فير لا كالسيفيكاسيون. دونك الا ما تعرضناش لاشعه الشمس يعني لواحد المده ديال يعني ان كار دور مينيموم بار جور، راه ما كنحصلوش على لا فيتامين دي بكميه اللي خاصنا وما كنقدروش نستافدوا من الكالسيوم. Alors, comment éviter cette maladie يعني الغاشيتيزم؟ كيفاش نقدروا حنا ما نتصابوش بالكساح؟ دونك خصنا ناخذ واحد لابور كوريكت دو فيتامين دي اي دو كالسيوم، يعني خصنا ناخذ واحد الكميات اللي كافيه من فيتامين دي والكالسيوم. alors جيسبر تكونوا فهمتوا هاد لا مالادي الاعراض ديالها اي كيفاش كنتصابوا بها. دونك ميتنو غادي ندوزو للمغازم. الوغ المغازم اللي هو كينتج لينا على واحد لا فامين، يعني واحد المجاعه اللي كبيره. دونك المغازم لي سيمبتوم ديالو اميغريسمون اكستريم، يعني كتوقع لينا واحد يعني الانسان كيوقع ليه واحد كيضعف بواحد الطريقه اللي ملحوظه، يعني كيعاني من نحافه زائده. Alors les causes, déficience sévère de presque tous les nutriments, particulièrement les protéines, les glucides et les lipides. يعني كيكون الانسان عنده واحد لو مونك من لي نوتريمون لي اسونسيال، bien sûr les nutriments ou les éléments bâtisseurs, les éléments énergétiques اللي هما bien sûr les glucides et les lipides، وحتى البروتينات اللي عندهم bien sûr واحد le rôle في bien sûr un rôle bâtisseur. Alors comment éviter? Nutrition riche en protéines, glucides et lipides. Donc خصنا ناخذ واحد الغذاء اللي يكون bien sûr غني بالبروتينات، السكريات والدهنيات. Donc maintenant الكواشيركور. دونك الكواشيركور لي سيمبتوم ديالو هو واحد لو فونتر غونفلي. دونك بيان سور هاد لي مالادي كلهم كتشوفوهم دابا في لي فوتو. دونك ان فونتر غونفلي ستادير كيكون عندنا واحد الانتفاخ على مستوى البطن. Alors les causes ولا الاسباب ديال هاد لا مالادي une déficience en protéines، يعني كيكون واحد النقص كبير في البروتينات. وبيان سور كنا شفنا في لا فيديو اللي قبل هضرت لكم على ان الكواشيركور كيصيب الناس في دونك لي زانفون ابري سيفراج، يعني من بعد الفيتام، باسكو في هذاك لو مومون ما كياخذوش واحد الاغذيه اللي كيكونوا كيحتويو على البروتينات. Comment éviter le kwashiorkor? Bien sûr, on a de la nutrition riche en viande et en poisson. Donc, bien sûr, les viandes, les poissons qui sont riches en protéines et en acides aminés. C'est bon? Donc, هنا هضرت لكم على les maladies اللي كيجونا من نقص واحد الغذاء. دونك maintenant غادي نشوفوا الى افرطنا في استهلاك بعض الاغذيه شنو غيوقع لنا. دونك بيان سور فيما كنهضروا على الاستهلاك الزائد ديال الطعام كنفكروا اول حاجه في لوبيزيتي ولا السمنه. Donc bien sûr, les symptômes d'obésité, on a un développement excessif des graisses surpoids. Normalement, le corps ديالنا راه فيه واحد العدد من الدهون ولا شحوم. bien sûr هذيك الدهون اللي كتكون نورمال كتكون في لو كور ديالنا اللي كتحمينا، ملي كيتزاد واحد العدد من الدهون بكميات كبار، يعني كيولي واحد لو سوربوا، يعني كيتزادوا على الوزن اللي خاص ولا المعدل الطبيعي اللي خاصهم يكونوا فيه، كنعانيو هذيك الساعات من لوبيزيتي ولا السمنه. Donc les causes d'obésité, une consommation d'excès des aliments riches en lipides,
les sucreries et les protéines. Donc داكشي علاش دائما les nutritionnistes ils nous conseillent d'éviter la consommation des lipides et les sucreries. Donc ناخذوا bien sûr les lipides et les sucres puisqu'ils sont des éléments énergétiques ولكن ما خصناش نفرطوا في الاستهلاك ديالهم باسكو الا افرطنا في استهلاك دهنيات وسكريات كنعانيو من السمنه bien sûr ومن امراض اخرى اللي كتصيب لنا القلب وغير ذلك. اي مونك داكتيفيتي فيزيك يعني الانسان اللي ما كيديرش الرياضه كيكون مهدد اكثر انه يتصاب بالسمنه. يعني الرياضه كتعاون على حرق الدهون وحرق يعني لي كالوري انسي كتبقى في واحد ليطا بيان سور لي نورمال. et bien sûr des facteurs psychologiques génétiques. Donc parfois السمنه كتكون وراثيه يعني كتخاد لينا من عند الاسره ديالنا. يعني يقدر الانسان يكون ما كيستهلكش واحد الكميات كبيره من الاغذيه ولكن غير حيت كاينه السمنه وراثيه في العائله ديالو كيكون كيعاني منها. et parfois des facteurs psychologiques يعني الانسان باغ اكزومبل الا كان عنده دي بروبليم بسيكولوجيك يعني امراض نفسيه يقدر كيدفعوا انه يتناول كميات كبيره من الطعام انسي كيتصاب لينا بالسمنه. Alors comment éviter l'obésité? Donc manger à heure fixe. Donc ديما الانسان خاصو ياكل في واحد الوقت محدد وياخذ لي غوبا لي اسونسيال. بيان سور كنا شفنا ديجا بلي لي غوبا اسونسيال اللي هما لو بتي ديجوني لو ديجوني لو ديني. دونك الانسان خاصو ياخذهم في واحد الوقت اللي فيكس وما يبقاش كل ساعه ياكل كل ساعه ياخذ لي سكروري لي ليبيد. Bien sûr, limiter la consommation en sucreries et en matières grasses, donc ainsi je donne et manger de la viande une fois par jour. Donc parfois كتلقى الانسان كيتغدى باللحم وكيتعشى به ويقدر ياخذو في الكوتي دونك سي ترو. دونك خاصك تاخذوا اللحوم مره واحده في النهار. augmenter la consommation en fruits et en légumes. Donc ديما كينصحونا اخصائي التغذيه بتناول كميات كبيره من الخضروات والفواكه. علاش؟ لانهم غيش يعني فيهم كميات كبيره ديال الماء واي حاجه كيكون فيها الماء راه ما كيكونش فيها لي كالوري بزاف. دونك يعني كنحافظوا على لو كور ديالنا من الجفاف اي اون ميم طون كنحميو راسنا من السمنه. et bien sûr pratiquer du sport هذه شي حاجه دي مهمه جدا. دونك خاص الانسان ديما يدير لو سبور باش يحرق لي كالوري وانسي ما يتصابش بلوبيزيتي. دونك ici عندنا الديابيت. دونك الديابيت اللي هو داء السكري. دونك لي سيمبتوم دو ديابيت كيكون عندنا ان طو إلفي دو غلوكوز دون لو سون. يعني ملي كتزاد لينا النسبه ديال الغلوكوز سكر الغلوكوز في الدم كنتصابوا بداء السكري. Alors les causes mauvais fonctionnement du pancréas. Donc حيت لو pancréas كيكون فيه واحد كيفرز لينا الانسولين والانسولين هو اللي كيدير لينا كيدير لنا لا ريغولاسيون دو طون دو غليسيمي. الغليسيمي بيان سور اللي هي يعني الا دار لها لا ريغولاسيون يعني غتقلل لينا ولا غتكثر لينا السكريات في الدم. et bien sûr alimentation riche en sucre. donc الا كنا كناخذوا واحد الغذاء اللي غني بالسكر bien sûr غنتصابوا بالسكري. Donc comment éviter? Donc ne doit pas comporter de sucre, de confiture, de pâtisserie. Donc خاصنا نحاولوا ما امكن ان احنا ما ناخذوش الاغذيه اللي يكون فيها سكر بكميات كبيره. نحاولوا نتفاداو الحلويات ولي كونفيتور يعني اي حاجه فيها سكريات ولا حلوه نبعدوا عليها. alors غادي نكملوا par les maladies cardiovasculaires ولا امراض القلب. دونك لي سيمبتوم كتكون عندنا اون فورماسيون دو بلاك داتيروم. يعني كتكون لينا واحد البلاك داتيروم اللي بيان سور هي واحد لا بلاك اللي كتكون فيها الدهون واللي كتكون لينا على مستوى القلب وخاصه في الشرايين اللي على مستوى القلب. وبيان سور الا عمروا لينا الشرايين يعني اللي في القلب عمروا لينا بالدهون يعني ما غيبقاش تمشي لينا لا سيركولاسيون سانغين بواحد لو طو نورمال انسي غيوقعوا لينا مشاكل في ضخ الدم لباقي الجسم. Alors les causes, une alimentation riche en graisse animale. Donc voilà, حيت كاين عندنا لي graisse animale et les graisses végétales. Donc les graisses animales هما اللي كنلقاوهم في اللحوم كنلقاوهم بيان سور كنستهلكوهم في اللحوم. et les graisses végétales كنلقاوهم في الزيوت النباتيه. دونك يعني الويل فيجيتال كنلقاوها في الكولزا في عباد الشمس etc. Donc comment éviter éviter l'excès de graisse animale, le beurre, les viandes grasses etc. Donc نحاولوا ما امكن ان احنا نقللوا من استهلاك اللحوم. بيان سور اللحوم خصنا نستهلكوهم بيسكو فيهم لي بروتيين ولكن راه نقدروا نعوضوهم دوطخ شوز. يعني هذيك الدهون اللي كناخذوا حيت كاين بروتينات نباتيه وحيوانيه يعني ممكن ما نحاولوا ما امكن ان احنا تكون التغذيه ديالنا بازي سور لي فيجيتو وكثر من لي زانيم. سي بون. Donc on est arrivé à la fin de cette vidéo, j'espère que vous avez compris, n'hésitez pas de vous abonner, de me laisser vos commentaires, bonne chance à tout le monde et à très bientôt.